جگہ تو آئے ہو؟ گجرات۔ گجرات۔ ہر سال اس میلے پر اچھنے ہو؟ ہر سال آنے آں، 40 سال ہو گئے نے۔ 40 سال ہو گئے۔ دربار نے چھوٹا جہا سین نے۔ جیسا اتھا میلے پر موجود سے، اچھا جے بھائی شاپاں وغیرہ لانے پہ اتھا پہنچی چکے ہیں، انہاں نال گل بات کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام عابد علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں فیضان ظفر، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل فیضان ظفر آفیشل۔ امید کرساں تمام دوست یار بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ چینل پر جے دوست بھین بھرا نویں شے پے سو، ماڑے چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن بٹن لازمی پریس کرو تاکہ میں جیہڑی نویں ویڈیو اپڈیٹ کراں اس نا نوٹیفکیشن تساں جلد سے جلد سے جلد تک۔ تمام دوستاں بھیناں بھراواں تک میں روز بہ روز ایک نئے تے ایک انٹرسٹنگ ویڈیو کنی تے حاضر ہونا۔ اساں اس ٹائم موجود ہاں، اساں تقریباً عباس ہو گیا ایک گراں آ، پیر لیاق، اتھا ہر سال تقریباً مارچ مہینے چ میلہ ہونا، اتھا دربار مبارک ہے حضرت بابا میر حسین شاہ صاحب نے اتھا دربار مبارک عرس ہونا۔ اے عرس مبارک پہلے تقریباً راجہ مظہر صاحب نے والد صاحب کرانے سے، انہاں نے وفات سے بعد اللہ پاک انہیں جنت فردوس وچ اعلیٰ مقام عطا کرن۔ دوسرا تیسرا سال ہے کہ اے عرس مبارک دربار نے جو عرس مبارک ہونا، اے راجہ مظہر صاحب کرانے۔ اس عرس مبارک وچ حصہ کہ دربار نا عرس مبارک کرانے، اتھے گھوڑا ڈانس ہونا، کبڈی ہونی۔ اساں چساں میلے سے، میلے نیاں رونقاں وی دساں کہ میلے نا مطلب سٹارٹ نہیں ہویا، 14 تے اج شاپاں وغیرہ لگنیاں پئیاں، دساں۔ اتھا میلے جیہڑے بندے لبھی گئے انہاں نال گفتگو وی کرساں۔ اساں چلنے آں میلے پر تے اج سارے نال۔ ہاں جی ناظرین، اساں اس ٹائم پہنچے آں میلے پر۔ اتھا ہر سال میلہ ہونا ہے تقریباً۔ میلے کل عرس مبارک ہے، اج میلے نی تیاریاں سٹارٹ ہوئی گئیاں، کہ شاپاں شاپاں لگن پیاں۔ تے اساں تساں دساں کہ دربار پر جڑی وزٹ کرساں کہ اتھا ایسا کوئی بندہ لبھی گیا، اساں انہاں نال گفتگو کرساں تے انہاں اس بارے پچھساں پاساں کہ کتنے دن پہلے پر موجود سے۔ اچھا جے بھائی شاپاں وغیرہ لانے پہ اتھا پہنچی چکے ہیں، انہاں نال گل بات کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام عابد علی سر۔ جناب، کہاں سے آئے آپ؟ ہم شیخوپورے سے آئے ہیں۔ کتنے دن ہو گئے ادھر آپ پہنچے؟ 4 دن ہو گئے۔ 4 دن۔ جی۔ ہر سال آتے ہیں یا اسی سال آئے ہیں؟ نہیں، پہلی دفعہ آئے ہیں ادھر۔ پہلی دفعہ آئے ہیں۔ جی۔ ہمارے ڈڈیال کے لوگ کیسے ہیں، تعاون کر رہے ہیں؟ ہاں جی، بہت اچھا کر رہے ہیں تعاون۔ آپ نے کون سی شاپ لگائی ہے؟ جلیبیوں کی لگائی ہے یا نہیں، ہم نے جھولے لگائے ہیں۔ جھولے لگائے ہیں؟ جی۔ تو اور ہمارے جھولوں کا کام کرتے ہیں؟ جی، جھولوں کا کام کرتے ہیں جی۔ کتنے ٹائم، مطلب کہ ہر جگہ میلوں پہ لے کے جاتے ہیں یا کوئی خاص جگہ پہ لے کے جاتے ہیں؟ نہیں، ہر جگہ جاتے ہیں۔ پورا سال اس طرح آپ کی روٹین چلتی رہتی ہے؟ 12 مہینے ہی ایسے ہوتے ہیں۔ 12 مہینے جہاں جہاں میلہ ہوتے ہیں آپ کو جاتے رہتے ہیں؟ جی، ادھر۔ کون کون سے جھولے لگاتے ہیں آپ؟ ہمارے پاس کشتی والے بھی ہیں، یہ جمپنگ والے بھی چار، دو تین۔ ابھی کون سے لگائے ہیں؟ ابھی جمپنگ دو لگائے ہیں۔ کشتی والا نہیں لگایا؟ کشتی والا نہیں لگایا، وہ پیچھے لگا ہوا ہے میلے پہ۔ وہ کہاں پر میلے پہ لگا ہوا ہے؟ گجر خان لگا ہوا ہے۔ شکریہ بھائی جان۔ ناظرین، تساں تکی سکنے ہو کہ اے دفعے لئی چکے ہیں جے سائیڈاں پر بند کہ کل عرس مبارک بعد چلی پیسے نے، تے ایک دو جلیبیاں شاپاں لگیاں ہوئی، ایک سامنے لگی ہوئی شاپ اتھے ہونا پیا، ایک شاپ اس سائیڈ لگی ہوئی۔ تے اے تقریباً 2-3 دن سو اے شاپاں لگیاں، دو شاپاں سیاں جیہڑیاں 2-3 دن سو اتھے چلیاں پیاں۔ اے تکی سکنے ہو کہ جلیبی وغیرہ بننی پی۔ کل نائٹ ٹائم تے ختم ہوئی گئی سی، اساں چکر لایا سی، اس ٹائم ختم ہوئی گئی سی کہ اتھے عوام کافی کنی پی۔ اے تکی سکنے ہو کہ جلیبی وغیرہ بننی پی۔ کیا چاچا جی ٹھیک ہو؟ جی ہاں، ٹھیک ہے۔ چاچا جی کس جا تو آئے ہو؟ اسی گجرات۔ گجرات۔ ہر سال اس میلے پر اچھنے ہو؟ ہر سال آنے آں، 40 سال ہو گئے نے۔ 40 سال ہو گئے۔ جی ہاں۔ چاچا ساڑی ڈڈیال نی عوام تعاون کرنی ہے یا نہیں کرنی ہے؟ بڑی۔ بڑی تعاون کرنی ہے۔ بڑی تعاون۔ چاچا تساں اے دسو کہ تساں اوور آل میلیاں پہ جانے سو کہ مکمل پراپر شاپ بھی ہے؟ نہیں، شاپ کوئی نہیں۔ جی۔ پراپر میلے نا کام ہی سارا۔ 12 مہینے میلیاں تے؟ 12 مہینے میلیاں تے۔ ٹھیک ہے۔ کتنے دن ہو گئے تساں ادھر آئے ہوئے ہو؟ اج جمعرات دے آئے اسی جی۔ اج جمعرات، جمعہ، ہفتہ، اتوار، سوار، اج پنجواں دن ہو گیا۔ اس سے بعد کتھے اگے شفٹ کرسو؟ اے شیر شاہ دا۔ موہڑہ شیر شاہ۔ جی ہاں۔ جی، شکریہ چاچو جی۔ بالکل، خوش رہو۔ ہاں جی ناظرین، اے تکی سکنے ہو کہ جلیبیاں وغیرہ بنیاں پیاں۔ اساں اگے چلنے آں ادھر، جس میں پتہ کہ جیہڑی اے گلی ہونی ہونی اوور آل اتھا بچیاں نے کھلونے وغیرہ ہونے ہونے، تکی سکنے ہو کہ اتھا وی شاپاں لگنیاں پیاں۔ اجے تاں مطلب کہ انہاں چیزاں اوپن نہیں کیتیاں، شاپاں اتھا وی لگنیاں پیاں۔ اے تکی سکنے ہو کہ اے چیزاں بنیاں پیاں نے، اتھا مڑی شاپاں لگسن۔ اے ساریاں چیزاں پیک کیاں نے اوور آل ہی۔ اے جیہڑا سامان آ، سارا سامان اے ڈبے پیک آ۔ کل اس بات کہ اتھے اوور آل شیپ ہی چینج کیاں، کھلونے وغیرہ بہت زیادہ ہونے، بہت زیادہ رونق اتھا کل بنتی وی ہوسی۔ اور سامنے تکی سکنے ہو کہ ہلے دو تین شاپاں اتھے لگیاں نے، جیہڑے باقی شاپاں لگسن اج شام تک۔ اساں چلساں اگے دربار پاسے، دربار نا وی وزٹ کرانے آں۔ ویسے پیر لیاق ہے جانے، اگر ویسے تکیا جائے پیر حق خیری آخنے۔ اساں اگے چلنے آں، اسی دسنے چلنے آں۔ آئی جاؤ ساڑے نال۔ جیسا چلساں دربار نے اندر، اتھے جسے سارا ویو کرانے آں دربار نا۔ اے تکی سکنے ہو کہ دربار نا گیٹ ہے، اتھے چپلاں تھائی چھوڑساں۔ اے سامنے دربار ہے حضرت بابا میر حسن شاہ، انہاں نے دربار پر عرس مبارک ہے۔ اندر اساں چلنے آں۔ ہاں جی ناظرین، امید کرساں تساں اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ دسیا کہ میلہ لگنا پیا، تقریباً کل عرس مبارک ہے، اج 14 تاریخ ہے، کل 15 تاریخ ہے، عرس مبارک نی دعا سی۔ اس بعد اتھے رونقاں وی بہت زیادہ سی۔ سال تو بعد اک فیسٹیول اچھنا جیہڑا ساڑے علاقے چ دو، اک اتھے اچھنا، اک مورا شیر شاہ اچھنا۔ اتھے بچے، اوور آل بچے اور جوان شیشی کٹھے، سارے دوست بھرا کٹھے ہونے، آپس وچ گپ شپ ہونی، اتھے میلے وغیرہ ہونے، گھوڑا ڈانس ہونا، کبڈی ہونی۔ اس دربار عرس مبارک، عرس مبارک وی کافی عوام ہوسی، دعا شعا شامل ہوسی۔ او وی دساں، اساں اتھے پورے میلہ لگنا پیا، اے ویڈیو چیک کرائی، دربار نی ویڈیو چیک کرائی۔ امید کرساں تساں اے ویڈیو پسند آسی۔ دوستاں تے بھیناں بھراواں کی نیا اجازت، زندگی وفا کیتی تے اک نئے ولاگ نال دوستاں تے بھیناں بھراواں کی خدمت حاضر ساں۔ اللہ سوہنے نے حوالے۔